واجہ فیض محمد بلوچ ءِ زند ءُ ازم ءِ دومی بار۔ داں چیزے وہدا ہمے وڑا واجہ ہمدا طرز نگاری ءُ گشندہی ءِ سرا کار کنت۔ باز محفل ءُ دیوانانی براہ جوڑ بیت۔ چہ ریڈیو پاکستان کراچی ءِ نیمگا فیض محمد بلوچ ءَ 80 کلدار ماہ ءِ پگار رسیت۔ وہدے کہ پاکستان کوئٹہ شال ءِ تہا وتی ریڈیو اسٹیشن ءَ جوڑ کنت، گڑا واجہ بلوچستان ءِ سرڈگار ءِ نیمگا وتی منارینگ ءِ واستہ دیم پہ شال ءَ روت۔ چہ ہمدا طرز نگاری ءُ گشندہی ءِ سرا نوکری کنت۔ ادا واجہ ءِ پگار ودیت ءُ ماہ ءِ 225 کلدار کنگ بیت۔ وہدے کہ شال ءَ جاہمنند بیت، گڑا وتی مستریں چک ہیر محمد ءَ شال ءَ کاریت۔ بندات ءَ کواری روڈ، پدا شیخ عمر روڈ ءُ رندا منو جان روڈ ءَ دائمی ءِ واستہ لوگ بندیت۔ ہرچ ءُ درچی گیش بنت ءُ نرسگ ءِ سوب ءَ چکی ہم کار کنگ ءَ بندات کنت۔ ایشی ءَ ہم زوت ریڈیو پاکستان ءِ واستہ نوکری رسیت۔ ہمے وڑا اشانی گزران کمو شرتر بیت۔ آئی ءِ دگہ یک چکے چوشکہ طرز نگاری ءِ پڑا مزنیں نامے است، تاج محمد تاجل، کراچی ءِ تہا وتی مات ءِ گوما جاہمنند بوتگ ات۔ ہمودا یک بیکری ءَ نوکری کنگا ات۔ وہدے پت ءَ شال ءَ لوگ بست، گڑا آئی ءَ ہم وتی مات زرت ءُ شال ءَ اتک۔ فیض محمد بلوچ ءَ وتی چک تاج محمد ءِ بینجو دربرائینگ وتی ذمہ ءَ زرت۔ تاج محمد تاجل ءَ وہدے ریڈیو پاکستان کوئٹہ اسٹیشن ءِ سرا مراگش ءَ بہر زیرگ ءِ موہ رسیت، گڑا آئی ءَ اے مراگش ءَ شری ءِ سرا نپ چست کنگ ءِ جہد کت ءُ وتی اولی مراگش ءَ وتا سوبمند ءِ نزیکی ءَ رسینت ءُ مردمانی دل ءَ کدوے بست۔ تاج محمد تاجل گوشیت کہ فیض محمد بلوچ کراچی ریڈیو ءَ کار کنگ ءَ رند حاجی ولی محمد پریس ءِ دکان ءَ کار کتگ۔ آئی ءِ دوزواہ سید ظہور شاہ ہاشمی آئی ءِ ہمراہ بوتگ۔ دوئیناں شور کتگ کہ فیض محمد بلوچ ءِ سوتاں ریکارڈ بکنیں۔ گڑا گوں مقامی کمپنی ءِ واہند ءَ دزبندی کننت، بلے آ اولی سرا رازیگ نہ بیت۔ وہدے کہ 500 کلدار سوبمندی ءِ ضمانت ءَ ایڈوانسی دئینت، گڑا آ رازیگ بیت۔ فیض محمد بلوچ وتی گروپ ءِ ہمراہی ءَ سوتاں ریکارڈ کناہینیت۔ اے سوتانی تہا مشکت ءِ مہرک، پٹانی دلپہ سک ٹاپ بنت ءُ نام ءِ دیما آرگ ءِ سوب جوڑ بنت۔ بزاں فیض محمد بلوچ ءِ مشہوری ءِ اولی سوبمندی ہمدا بندات بیت۔ اولی کامیاتی ءَ رند کمپنی ءِ ہدابند وت دومی ریکارڈنگ ءِ واستہ دزبندی کنت۔ گڑا آئی ءِ دزبندی ءَ پد فیض محمد بلوچ دومی ریکارڈنگ ءَ کنت۔ فیض محمد بلوچ ءِ زند ءُ ازم ءِ دومی بار ہمدا ہلاس بوت۔ امیت کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتگ۔ اگاں ویڈیو دوست بیتگ، لائک بکنے، شیئر بکنے ءُ سبسکرائب بکنے۔ سیمی بار ءَ گوشدارگ ءِ واستہ گھنٹی ءِ نشان ءَ بے ہال مہ بئیت۔ شمئے کستر صابر رحیم۔ اللہ ءِ میار۔